دو پڑوسنوں کے درمیان جھگڑا، مشادۃ کلامیۃ بین جارتین، arguments between two lady neighbors. فاطمہ: لیلى، هل هذا صوت موسيقاك؟ هل هذا صوت موسيقاك؟ إنه صاخب جدا، نوافذ بيتي تهتز، نوافذ بيتي تهتز. فاطمہ: لیلا، کیا یہ تمہاری موسیقی کی آواز ہے؟ یہ اتنی اونچی ہے کہ میرے گھر کی کھڑکیاں ہل رہی ہیں. فاطمہ: لیلا، is this your music I hear? It is so loud. The windows in my house are rattling. لیلا: فاطمہ: عن أي شيء تتحدثين؟ عن أي شيء تتحدثين؟ إنه مجرد موسيقى هادية، إنه مجرد موسيقى هادية. أمي كانت دائما تخبرني أن أستمع لبعض الموسيقى. أمي كانت دائما تخبرني أن أستمع لبعض الموسيقى عندما أعمل في حديقتي، عندما أعمل في حديقتي. لیلا: فاطمہ، تم کس بارے میں بات کر رہی ہو؟ یہ تو بس ہلکی سی موسیقی ہے. میری والدہ ہمیشہ کہا کرتی تھیں کہ باغبانی کرتے وقت کچھ موسیقی سننا چاہیے. فاطمہ: What are you talking about? It is just light music. My mother always told me to have some music while doing my gardening. فاطمہ: وأمك أيضا أخبرتك ألا تكوني مزعجة لجيرانك، وأمك أيضا أخبرتك ألا تكوني مزعجة لجيرانك. ابني علي يحاول الدراسة لامتحاناته، ابني علي يحاول الدراسة لامتحاناته، ابني علي يحاول الدراسة لامتحاناته. الصبي لا يستطيع التركيز، الصبي لا يستطيع التركيز. فاطمہ: اور تمہاری والدہ نے تمہیں یہ بھی بتایا تھا کہ اپنے پڑوسیوں کے لیے پریشانی نہ بنو. میرا بیٹا علی اپنے امتحانات کی تیاری کر رہا ہے. لڑکا توجہ مرکوز نہیں کر سکتا. Your mother also told you not to be a nuisance to your neighbors. My son Ali is trying to study for his exams. The boy cannot even concentrate. Layla: Oh, إذن موسيقاي مزعجة الآن. Oh, إذن موسيقاي مزعجة الآن. وماذا عن ديكك الذي يوقظ الحي كله عند الفجر كل يوم؟ وماذا عن ديكك الذي يوقظ الحي كله عند الفجر كل يوم؟ أولادي لا يستطيعون النوم جيدا، أولادي لا يستطيعون النوم جيدا. لیلا: اوہ، اب میری موسیقی پریشان کن ہو گئی ہے. اور تمہارے اس مرغ کا کیا جو ہر روز فجر کے وقت پورے محلے کو جگا دیتا ہے؟ میرے بچے ٹھیک سے سو نہیں پاتے. Oh, so now my music is a nuisance. What about your rooster that wakes up the entire neighborhood at dawn every day? My children cannot get a good night's sleep. فاطمہ: دیکی يفعل ما تفعله الديكة يا ليلى، دیکی يفعل ما تفعله الديكة يا ليلى. إنه جزء من الطبيعة، إنه جزء من الطبيعة. بخلاف موسيقاك التي تبدو كمطرقة هوائية، بخلاف موسيقاك التي تبدو كمطرقة هوائية. فاطمہ: میرا مرغ تو بس مرغ کا کام کر رہا ہے لیلا، وہ فطرت کا حصہ ہے. تمہاری موسیقی کے برعکس جو ایک
جیک ہیمر کی طرح لگتی ہے. My rooster is just being a rooster, Layla. He is a part of nature, unlike your music, which sounds like a jackhammer. Layla, مطرقة هوائية. هذه أغنية جميلة جدا من بلادي يا فاطمة. هذه أغنية جميلة جدا من بلادي يا فاطمة. أنت لا تملكين أي ثقافة. أنت لا تملكين أي ثقافة. لیلا، جیک ہیمر یہ میرے وطن کا ایک بہت خوبصورت گانا ہے. فاطمہ، تم میں کوئی تہذیب و ثقافت نہیں ہے. A jackhammer? That's a very beautiful song from my homeland, Fatima. You have no culture. فاطمة، أنا لا أملك ثقافة. لدي ثقافة في إصبعي الصغير أكثر مما لديك في بيتك كله. أنا لا أملك ثقافة. لدي ثقافة في إصبعي الصغير أكثر مما لديك في بيتك كله. فاطمہ، مجھ میں کوئی تہذیب و ثقافت نہیں ہے. میری چھوٹی انگلی میں اتنی تہذیب و ثقافت ہے جتنی تمہارے پورے گھر میں بھی نہیں ہے. فاطمہ، me? No culture? I have more culture in my little finger than you have in your whole house. لیلا، لا أريد أن أتجادل معك يا فاطمة. لا أريد أن أتجادل معك يا فاطمة. لدي أشياء الخاصة لأفعلها. لدي أشياء الخاصة لأفعلها. إذا كانت لديك مشكلة يمكنك دائما الذهاب إلى اللجنة. يمكنك دائما الذهاب إلى اللجنة. لیلا، میں تم سے بحث نہیں کرنا چاہتی فاطمہ. مجھے اپنے کام کرنے ہیں. اگر تمہیں کوئی مسئلہ ہے تو تم ہمیشہ کمیٹی کے پاس جا سکتی ہو. I don't want to argue with you, Fatima. I have my own things to do. If you have a problem, you can always go to the committee. فاطمہ، لا تجرؤي على تحدي يا ليلى. لا تجرؤي على تحدي يا ليلى. سأذهب إلى اللجنة. سأذهب إلى اللجنة وسأتأكد من أنهم يسمعونني. وسأتأكد من أنهم يسمعونني. فاطمہ، مجھ سے مقابلہ کرنے کی ہمت مت کرنا لیلا. میں کمیٹی کے پاس جاؤں گی اور میں دیکھوں گی کہ وہ مجھے کیسے نہیں سنتے. Don't you dare challenge me, Layla. I will go to the committee and I will make sure they hear me. ليلى، حسنا، اذهبي. دعيهم يسمعونك. أنا لا أخاف من أي أحد. حسنا، اذهبي. دعيهم يسمعونك. أنا لا أخاف من أي أحد. لیلا، ٹھیک ہے، جاؤ، انہیں سننے دو، میں کسی سے نہیں ڈرتی. Fine, go ahead. Let them hear you. I'm not afraid of anyone. Fatima turns around and slams the door shut. تلتفت فاطمة وتغلق الباب بقوة. تلتفت فاطمة وتغلق الباب بقوة. فاطمہ پلٹی اور زور سے دروازہ بند کر دیا. غصے سے اٹھ چلے ہو تو دامن کو جھاڑ کر. غصے سے اٹھ چلے ہو تو دامن کو جھاڑ کر. جاتے رہیں گے ہم بھی گریبان پھاڑ کر. جاتے رہیں گے ہم بھی گریبان پھاڑ کر. ان ولیتی غاضبۃ نافضۃ ثیابک. ان ولیتی غاضبۃ نافضۃ ثیابک. فسنمضي نحن أيضا ممزقين جيوبنا. فسنمضي نحن أيضا ممزقين جيوبنا. فسنمضي نحن أيضا ممزقين جيوبنا.